بسم الله الرحمن الرحيم. بزرگو اور دوستو، ونکس یتھ مسجد پاکس من نکاح مجلس نکاح پرن اختیار اصل امام صبس، مگر یل امام صاحب اجازت دیوان تیل ہے کہ بیا کان تی انسان نکاح پڑھت نکاح شکارن مز پارن سہ مگر مشید مز نکاح پرنس کم سے کم زائد اخ فائدہ یہ کہ حدیث مبارکس مبارکس پر کس عمل فرمو جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم اعلنوا هذا النکاح واجعلوه فی المساجد، نکاح کا جو اعلان کرن خفیہ نکاح کر جو بیسا ایزو نکاح مشید مز پر، یہ حدیث حدیثن تمام کتابن مز یم کتاب اس حدیث سے پرانت پرناوان چھے تمہ مشہور مشہور کتاب تا چھ ونان ترمذی شریف، یہ امام ترمذی اوسمت ترمذی اخ شہر اخ سو چھ آز دے سو چھ ازبکستان اس مز یس اچو کی امام اوسمت امس اوس ناو محمد امس اوس مالس ناو عیسیٰ، تو محمد ابن عیسیٰ یور شاگرد امام بخاری رحمہ اللہ تعالیٰ ہم تش کتاب لس میں تاتھوگ نہ بخاری شریف یم تش حدیث پاک کتاب تاتھوگ نہ ترمذی شریف اتھ ترمذی شریف من یا جائے نکوہ چپٹر تا جائے چھ حدیث موجود ہے کہ فرماؤ جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم نکاح زو مشید مز پر، تو مشید مز نکاح پر اخ فائدہ چھ گویا حدیث پاک پر کر عمل، لیکن چونکہ جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم تو صاحب سب ہو گھر مستی نکاح پر بھی لہٰذا تم نکاح تھی صحیح، دوم فائدہ چھ مشید میں نکاح پرن کہ مشید من انسان ہیکن کت ثور بیان کرت گھر مز یم نکاح یوان پرن تم تھی صحیح، مگر تت چن گنے چنے افراد زور نفر آئے لڑکہ سند طرف زور حضرات چھ لڑکی ہند طرف بہت تت چن تیز ڈیٹیلس مز یوان کت کرن مشید مز نکاح کرن فائدہ چھ یہ کہ اتھ ہیکہ انسان واریاہ تم چیز بیان کرت یمن ہن ضرورت چھ، لہذا مشید مز نکاح پرن چھ مبارک یمن دشونی خاندان حضرات خدا کیاز تھو یہ نکاح تک چھ جواب خدا تعالیٰ سن نظام چھ یہ کہ انسان یم ضرورت چھ تم تمام ضرورت پور کرنے خاطر چھ اللہ تعالیٰ سورسز بات کر، مثلا انسان ہیک نہ ہوا ورائے زند روزت خدا جو ہوا کا نظام بنومت تو ایسے چھ انسان زند، چاہے انسان رات شنگت آس کمر بند آس تو ہوا واتا تو ادھے چھ انسان زند، خدا سن نظام چھ کہ انسان یمن چیزن ہن ضرورت چھ تم تمام ضرورت چھ اللہ تعالیٰ پور کر تا چھ نظام بناو خدا تعالیٰ، انسان ضرورت اولاد، انسان ضرورت خاندان، اور انسان ضرورت بجرس مز سہار، خاندان ہیک نکاح ورائے وجود اس مجد انسان ہیک گناہ نش بچت نکاح ورائے، اور اگر نکاح ایسا تو اولاد تھی ایسا یہ اولاد ایسا بجرس مز کیا بنے مز، گویا اہم ترین ضرورت چھے انسان بس گناہ نش بچو مرد تھی تو مستورات تھی، کیا خدا سسٹم تھومت انسان سن جسمس مز مرد سن جسمس مز تو مستورات تھی یہ سو سسٹم تھومت خدا تمک تقاض یہ کہ امس گھس آن پن بچ مرد ضرورت مستورات مستورات ضرورت مرد سن انسان یہ خدا جانورات رچ تھومت خدا بنو نظام اچھن میل فیمیل سسٹم میل فیمیل پان یہ رلن پہ بڑھ نسل بوٹ، اگر نکاح آس نا خاندان یہ وجود اس مز سہ ہو اس کن سمجھ کہ مثلا یمن دون بچن ونکس نکاح گھے اوتام اجنبی بچہ اک خاندان بچی سے بیک خاندان
ممکن چھ یمن آس ام برون کا رشتہ ممکن چھ کہ رشتہ مگر یتھے یمن نکاح گو یہ بنے زبرز لڑکہ ون ون ہومن ہوم چھ ہو گئے بچی یت گارس مز آئے ون یہ گار امس پن گار یت گارس مس لڑکہ سن موج سہ گو امس ہیر باب لڑکہ سن موج گئی امس خاص موج بچی ہند موج تو بچی ہند موج بنے امس لڑکس ہیر باب تو ہش موج پتہ یتھے یم زندگی گزارن پتہ کر یمن اللہ تعالیٰ اولاد عطا سہ اولاد چھ ونان یہ گو مے موج یہ گئی موج مال سند بوئے گوم پتر ماج ہند بوئے گوم مام مال سند بین گئی پف ماج ہند بین گئی ماس پتہ پفین اولاد سن تم بنے یمس پفتر بھائی یم مام سن اولاد تم بنے مامتر بھائی یم پتر سن اولاد تم بنے پتر بھائی بنے وہ خاندان سو سوری خاندان آئے وجود اس میں جم نکاح کے ذریعے اگر انسان اس خاندان آئے سن چھو اکیلا امیس آئے اس خوشی کے گمی آپ نے کیا کہہ دیا اس لیے انسان سے ضرورت یہ گوس گناہ نش بچو انسان سے ضرورت امیس اس خاندان آسو انسان سے ضرورت امیس اس بجرس میں سہارا آسو یہ پیومت آئے سے تمیز گیس آسو امیس کان سو یوس امیس کھڑا تھا ام سن تمام تقاض کر پور سہ کر تقاض تیل پور یل ام سن تقاض پور گم چھ تم وز یم وز نک اس نکس بچس چھ مول موج کیا کر سہ سوری کرنا پت نتیجہ نیران یہ کہ امس بچس چھ ذہنس مز روزان کہ مال موج کیا میان خاطر کورمت بجرس مز کر تہند کھت زیادہ خدمت یہ وجہ چھ کہ خدا تعالی ہن دعا ہیچن مالس ماج کس کرزو یہ دعا تات مجھ ہیچن خدا تعالیٰ کہ وچو سا تھی سوچو یل تھی دود چونی کس حالتس مزو تم وز کیا تھی مال موج کورمت ث کر سا دعا رب ارحم ہما کما رب یعنی صغیرا خدا یل بہ نک دود چون کس حالتس مزو تم وز کیا مے ماج کورمت ونکس اگر مے موج چینس دربار میں وات تمس سر کرز سائے شفقت ریفرنس دک امیک تات ہک انسان انکار کرتے نکاح نعمت نکاح ذمہ داری نکاح امتحان اتھ مجھ اخلاق امتحان رویو کت آس امیک امتحان نکاح کامیاب بناو یہ مردس امتحان تو زن امتحان مردس امتحان سہ کت خاندار بنک مستراج امتحان سہ کس خانداری بنک مردس امتحان چون روی کیا آس پنس بچس ست مستوراتن امتحان چون روی کیا آس تمس سمس سر پور زندگی چھ گزار مردس سوال اس رفیق حیات شریک حیات بنے امس سے کیا چون روی تو چون بہیویئر مستوراتن امتحان کہ جب سیت میں پوری زندگی گزاری چھ ترو پن ہو گھر اوتام گھر وی بنو مال وہ یہ گھر یت گھرس من چون روی کیا آس پنس خاندارس ست پنس ہیر بابس ست پنہ ہش ماج ست چون روی کیا آس نکاح نعمت نکاح امتحان نکاح رحمت نکاح کے ذریعے انسان سے زندگی بروٹ پکان پر نکاح کے ذریعے انسان گناہ نش بچت نکاح کے مجلس میں واریاہ چیز سمجھا تمو مجھ اک گنک چیز یمن نکاح گومت تہند خاطر سے میسیج پنس بچس ست کرو بہتر سلوک چاہے سہ لڑکہ آس چاہے مرد آس چاہے مزدورات آس مردس حکم ث کر پنہ خاندانی سے تیوت بہتر سلوک کہ خاندانی گھس ون خدا جس میں خاندار تھی گھس آن ہر اکس مزدوراتن حکم ث کر پنس خاندار سے تیوت بہتر سلوک کہ خاندار گھس ون خدا اس رحمت مس سوزت تس گھس آن ہر اکس مردس اگر پرسن یہ ث سوز خدا نکاح مان سا کت یہ گوس شکر پن خدا جس میں نکاح تھی گھس آن ہر اکس مستورات اگر پرسن یہ کہ ثکور خاندر ون خاندار سن روی کت سان شو کھر اگر مرد سن زی پہ شکر آو یہ سرٹیفکیٹ کہ خاندارن واریاہ بہتر اور مستورات سن زی پہ اگر شکر آو یہ علامت کہ خاندارن امس سر بہتر سلوک کور لہذا تم تمام باین یمن نکاح گومت چاہے وری بروٹ چاہے دہ وری بروٹ چاہے ژتجی وری بروٹ تہن کا جو حکم پنس بات ست کرو بہتر سلوک یہ قرآن حکم اللہ تعالیٰ فرماوا وآشروہن بالمعروف
پنس بات سیت کر جاؤ واریہ بہتر سلوک پنس بات سیت کر جاؤ واریہ بہتر سلوک یا سچو خدای سن آرڈر اور فرماؤ جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم خیارکم خیارکم لنسائکم طیبہ سائلکم بہتر چھو سو انسان جس پنس بات سے بہتر سلوک ہے یہ زباز ایک بار زندگی گزاران چھا آکمت ہے کہ چوک مدول ایسی تھی تاچہ حکم مزاج تھیو نارا کنسی ذریعہ کو سن کنس کام تکلیف آتا اسی دین و حکم اچھو جناب رسول اکرم صاحب پانی مثال تمہیں بڑھ کر وہ سب تون کا تو نو ہونا میں کیا روی تھو پنجا مسورات سے فرمو میں وصیت کرو قبول پنجا مسورات سے کہ جو بہتر سلوک جو میں وصیت اور یہ گورک اعلان حجت الوداع اسمس تات حج اسمان یاک میں جناب رسول اکرم صاحب میں اعلان کر یاک مادان اسمان سے تو ایسے ایسی ملاقات آئندہ تو ایسی مگر باس مونا تاس میں جو واریا اعلان کرنے سے تمہوں سے اخ اعلان یہ تو گوم حضرت فرما میں چو وصیت پنن مستو پنن مستورات سے کہ جو بہتر سلوک جو بہتر سلوک کے مستورات کا سن خدا یوت میں کھاندا یوت میں گھر بن تو کے ساتھ ہر کو ہم کو بہتر ہے کہ نبی بن اور مستورات جو حکم فرماؤ جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم اگر انسان اس جائز ایسے انسان اس سجدے کرو وغیرہ مستورات حکم تمہارے سن پنس خاندان سجدے کرو وہ وزنما حدیث ہے لو کنت آمر احدا ان یسجد لاحد اگر میں آرڈر ایسے کروں انسان کر انسان سجد اگر یہ جائز ایسے تل کرا بہ گن نتی زنان حکم تم کرن فنس خاندار سجد لو کنت آمر احدا ان یسجد لاحد لامرت زوجتا ان تسجد لزوجها زوجہ نہ خاندار زوجہ کے خانداری زوج کو خاندار لہذا پرس سو مسلمان جمس نکاح گومت چاہے سو گجرس منش تم سن خاطر یت نکاح مجلس میں جوہر نسے پنس بات سے گز بہتر سلوک یہ خدا سن حکم یہ نبی سبن حکم اور امی سے چھ انسان سکون زندگی گزارا یہ بھی زباس پانو ٹھیک آسان چھ خوشی چاس چاہے گھرس من کیا خدا نہ خاصا فاق کیا جائز مگر چونکہ روی چھ ٹھیک اس لیے خوش اور اگر خدا نہ خاصا دون وزن پامی بزرگی آئس سوری کیا اس فضائل سوری دو بگر تو اچھا سن ٹینشن مکان تیش بہتری فیسلٹیز تیش ہے گاڑی تیش ہے کلین تیش ہے پہلین تیش ہے بیٹھیں تیش سوری کیا چھن چھن تی بگر چونکہ دون وزن چھن پاہمی رویو ٹھیک چاہے مرد سن ذریعہ اس مستورات ماں ستا ہوں یا مستورات سن ذریعہ مرد ماں ستا ہوں تا دگارت مجھے ٹینشن تا دگارت مجھے پریشن سینس دین اسمات اس کر یہ حکم چھو کہ نماز کریو ادا روز تھریو قرآن پڑھو حج کریو اگر حج اسو فرض کو تتھے کن چھو حکم پن فیملی لائف بنایو کامیاب اور فیملی لائف کامیاب بناونے خاطر ضروری اخلاق ہے چھو روی پرن ٹھیک تر شرع تاں کنٹرول اسمات مرد گئے سوچن کیا ساتھ گئے مین ذریعی گسن مین نے سمجھ بات ساتھ ظاہر کان تقریب آتے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ چھو بیان کرا کہ جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ رات تہجد نماز کرنے خطر بطان ایسا مطلب کس کن ایسا جیسے وہاں کی مگس نے نندر خراب کر سکتا یوت احتیاط ایسا دران کہ عائشہ ایسا شاکر ایسا نندر گسنا خراب کر سکتا مشبار تہجد ایسا نندر گسنا خراب کر سکتا اتشاہ حضرت نبی ایسا میں احتیاط کرنے گویا گرنک میں سے چھو نکاح مجلس مسجد یہ با نکاح چھ چاہے تو گجرس منش پنس بچہ سے کرو بہتر سلوک اگر بہتر سلوک شکر اگر کیا کمی زیادتی سے تب گئی تب کو سدھار کرو پچ انسان پچھتا ون ہے میں کرم جی غلطی میں کرم جی غلطی بس باز جوان تو ون ہے جوانی میں حس کم واریا غلطی گزرے وین خانداری میں ون تو وہ کیا کروں خانداری بازے بنا میں سے واریا نافرمانی کو خاندار سن سر گلو خدا ہے سوال وہ کیا یہ سارا ثواب کر دیں سب پانی زندگی مز کرو پنس بس پنس بس سے بہتر سن یہ چھ دین حکم اور امی فائدہ چھ پانس انسان یہ مین ذریعہ مینس بس سہولت وز تب سے غریب وائد میں سہولت اگر مین ذریعہ خدا نہ خاصتا مینس بس تکلیف وائد ممکن چھ تب سے غریب وائد میں تکلیف گوڑنک میں سے چھو دائم میں سے چھو یہ کہ یمن نکاح گسنا ہی چھو تین خاطر چھ میسج پانی جوانی کرو حفاظت
چاہے سو مرد چھو چاہے مسورا چاہے لڑک چاہے لڑکی یہ جوانی چھو امانت اچھو حفاظت کر اور اس کی ضرورت میں جوان اسمانی حفاظت کرنے بڑا مشکل چاہے ماحول تو حالات ام قسمتی سور ہے اس بروٹ کا آج فیشن آج آور کی آج جیسے کو ایجوکیشن آج بے پردگی ان تمام حالات چھ من حالات من لڑکس محفوظ روزن یہ بڑا مشکل تو لڑکیاں حفاظت کرے پانی یہ بڑا مشکل اور اچھے جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم پیشن گوئی تو کمز یہ حالات سیئن جو ہے وجہ چھو کہ جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس جوانن خطاب کرت فرماوا کہ پانی جوانی کا جو حفاظت یا معاشر شباب اے جوان پانی جوانی کا جو حفاظت یہ وجہ تو فرمو جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم قیام تو دو ہم سات انسان خدا سے سایہ تلازن تمہ مجائے سے دویم اس نمبر پر سو جوان لڑک یہ جوان لڑکن پانی جوانی بچم وزاس اج جوانی نکاح مہلی سن میسج چھو تو سار نے جوان خطر یہ پانی جوانی کرو حفاظت یہ سہار چھ بڑا مشکل آج آسان موبائل گھر میں ٹی وی ماحول چھ امی قسم سائیں بچی سائیں بیل چھ بے پردہ اس بروٹ کن آپ میں اچھن حفاظت سچ مشکل خیالات حفاظت سچ مشکل بلکہ خطرہ چھ ام قسم کہ اگر لڑکے کوشش کرے بہ گھسس بچن ممکن تو شیطان برگلا کرس اور امتشال اچھ چھ حضرت نبی علیہ السلام پیشن گوئی فرمو پیشن گوئی کیا فرمو میانہ امت زد طبقہ ہسا جہنمس مز مگر تم چھ وچ مت کیا تم چھ دنیا مز آم تم اخ تم مستورات یہ پلو لاگنے باوجود نکنائے آسان پت فرمو ما الاتن ممی الاتن یہ آسان یورے لڑکن پیچھا کر ممی الاتن بے کرن کوشش دن گھس میں پیچھا کر تم آسان یورے کوشش کر رہا ریلیشن گھس کا گھس اتھ من سور حوالس من پرت اکس جوانس یہ سمجھن کہ میں یہ جوانی چھ امانت ات گھس نا دعو دن لڑکن خاطر تو یہ مسیج بچن خاطر تو یہ مسیج پرت مسلمان بچی گھ سا گھس تم ذہنس مز آن بچس کس تان سن امانت یہ میں پتہ سو کس خدا نے پیدا کورمت یم سنس گھرس میں واتن بچس تس سن امانت میانس جسمس گھس نا کھان اجنبی ٹچ کر مے گھس مزاج آن یہ بچی ہند مزاج سہ گھس سوچن میون مزاج ام قسم زو دم بہ مگر بہ دم ٹچ کر بچس کس تان سن امانت اگر سائیں بچی جی مزاج تیل ہیک سا غلطی گھسے تم غلطی ہند خطرات تو دو میسج یہ بچن نکاح گھسن تم کریں پنی جوانی حفاظت جناب والا صبح سے چون مول نیر ٹھانڈ خاطر یہ گھس فخر سان ور میون بچہ بالکل صاف یمس بچی رشتہ خاطر یون مول گھس فخر سان ور یہ چھو میں بچی پرسو خاندان پرسو ہمسائے کس بچی مہلس گھس نا پریشانی آن کہ بچس من خرابی خبر ہوں ماننا نہ مان مہلس گھس یہ پریشانی آن کہ بچی مجھے غلطی وی کیا بن پہ بازے انسان سوچان بچس مجھے غلطی لہذا رشتہ گھس گھن مگر دود بچی مجھے غلطی رشتہ گھس گھن کن پہ پہ زان ہوں پہ بازے دپان ہے اس پی لڑکس مجھے خرابی اس پی لڑکی اس بی کیا تھا مجھے اکدہ لڑکی فون کر یہ شارک میں حس کورک نکاح خاندر گو آج اٹھم رت آج سے میں بچی وانا بچی کس طرح سے تم برون اس من نکاح خفیہ جم کر یہ میں گوڑا وتن دپن مے تاون پیمت میں دس اللہ تعالیٰ کنی رام کیا دلیل دپن مے حس کورک نکاح تقریباً ژتجی لچھ روپیہ گئی خرچ آج سے میں اٹھ رت بعد لڑکی وانا مے سی خفیہ نکاح کس طرح لڑکس سے مگر میں باسو کہ گرک مانا نا اس لیے میں اون زی پہ بتوت آج سے میں ذہنس میں بدھ بنے سے دعا کہ مجھے کس طرح لڑکس سے نکاح اسمت یہ لڑکی میں پرسا میں کیا حس بنی میں دس کیا بنی بھائی چاہ ہم سن زنان جم غلطی گھسن گھسن سانین بچن تو سانین بچی یہ سینس سوسا سینس معاشرس من ریلیشن شپ یتھ ون عشق بیزی غلط تعلقات یہ انتہائی خطرناک ترین چیز ہم سے پر خاندان گھسن ختم نکاح مہلس من میسیج پنی جوانی کرو حفاظت اور اس جوان بچت چاہے سو لڑک چاہے لڑکی تمہیں سو مبارک اور آئندہ تک کرو اتنے کن پنی حفاظت اور اگر کہیں بچس یا کہیں لڑکی کان غلطی انسان خدا نے شرف عطا کرمت یہ توب کرانا گناہ معاف گھان اور یہ انسان توب کر ارادہ کر یہ ہے پنس پانس کنٹرول کرتے
اللہ تعالیٰ دین زانہ تم چیزوں حکم یت نا انسان کنٹرول ہے کرت خدا تعالیٰ یم چیزوں حکم کران چھو گویا مطلب اتھ پہ ہوں تھی عمل کر اس لیے دیکھ میں یہ حکم جس چیز انسان ہک نہ کرت تمی حکم دین زانہ خدا کیا خدا تعالیٰ چھو قرآن اپنا فرمان لا یکلف اللہ نفسا الا وسعہا اللہ تعالیٰ اپنے بندوں کو اس چیز کا حکم کبھی نہیں دے گا جو یہ کر نہ سکے اور پھر بھی کہیں گے کون بادش انسان بہت شرار کھانا بنا چھ کنٹرول ہکان کر ٹھیک یہ بہ بہ ہاں کنٹرول ہی کرت مگر ہوپا جو قرآن ون ثر سا کنٹرول تیل قرآن ون تیل سہ چیز اس انسان کرتی نا کیا ہک نہیں کنٹرول کرت بس اک دو نفر تم بہ بہت شرار واقعہ کھسان عیالس پہ بہت کنٹرول ہکان کر دس اچھا سہ ہاں کنٹرول ثہ کیا کام کر بس کتھ آفسس مجھے دس یہ صاحب سے بدقلیمی کران چھوکر کنٹرول یا سڑکہ پہ اگر سب ملٹری وول کھانا بدقلیمی کر تک کر کنٹرول کی تک تک شرار کر تک کت کن گھسان کنٹرول انسان یہ ارادہ کر سہ کنٹرول کر خدا نخواستہ کنس انسانس کور تکلیف ڈاکٹرن وون تمام چیز کر سا بند ٹھیک پہرہیز کر امس شوق ہم چیز کھینو مگر پہ کنٹرول کر خدا نخواستہ اگر کنس انسانس تموک چنک یا سگریٹ چنک عادت اس ڈاکٹرن وون خطرناک خطر خطر سہسا ہے الٹ دول گھت بلکہ سٹاٹ گوت یہ تم کر سا پہرہیز یہ کر پہرہیز گھس پہرہیز کی گھس شرط انسان یہ ارادہ کر اتھن ارادہ کر انسانس پن مزاج بنا صحیح پن کنٹرول پنس پانس کر لڑکہ تو بچی بچہ تمام تمام تمو غلطی نش غلطی سوسائٹی من تمو مجھ ڈرگس شراب براؤن شوگر انجیکشن غلط تعلقات میوزک ڈانس موبائل غلط یوز تمام چیز بظاہر بڑا مزدار مگر اندر من زہر گویا یہ انسان پن اش تران گناہگار پن کان تران گناہگار پن زیو تران گناہگار پن ات گناہگار یہ سوری جسم استعمال کر خدا سافرمانی مس نکاح مریض مجھے مسیج کہ پنی جوانی کرو حفاظت نکاح مریض سن مسیج یہ کہ فیملی لائف بنو کامیاب سو فیملی لائف کامیاب بنانے خاطر ضروری پن مزاج صحیح کر اگر کان انسان کوتا ہے تھود کیا جائز مگر اگر تم سے فیملی لائف ڈسٹرب تم سکون تمہیں سکون چاہے سہ پورمت دکمت چاہے دیندار چاہے مالدار چاہے کان اگر فیملی لائف اگر بہت سی تم حالات ٹھیک سکون قرآن کریم یہ فرمو مستورات ہند تذکر فرمو ام سو تہذی زندگی میں سکون یہ وجہ سے یہ زبان پہ ٹھیک خوشی ساری گھر میں زندگی گزاران ساری سوچو ان دن زبان پہ فٹ کتا خوشی چاہے کھینس من بت آپ کھی خالی ہاف تو بت اگر آپ خوش اور اگر کن دور ٹینشن اس اگر مسکری کتا ٹینشن مر چھ وہ پتا کیا گھس گھر خاندار سوچان یہ پکان وہ پتا کیا گھس گھر سورے کی آس باوجود ٹینشن پریشانی دماغ پریشانی الگ ذہن بدقلیمی الگ گب تو الگ خبر کتا دپا شیطان شام پن میٹنگ کر پچان سارے شیطان بلے کیا کور آج اخ و مز کرو قتل بیا ونان فلنی شراب بیا ونان مے کرو یہ شیطان ٹھیک کرو سارے ٹھیک اخ لک شیطان سہ ہوں زیادہ کھین کر تور اکوئی فکر دون بسن تر مے فکر شیطان دونوں اصلی کم کر ٹھیک دون بچن اس پانی فتن وت امی اثرات میں دور تر بہرحال پنی فیملی لائف سے کامیاب بنانی تاکہ پنس انسان بڑا مزاج ٹھیک کر افسوس سنس معاشرس من خاندار بننے کہیں ٹریننگ کن تو مستورات ہچنا سہ نو گھر کر کتن کر پنہ ہر سے کیا کرک شروع پنس خاندار سے کیا چون روی گرکین باقین سے کیا چون روی کاش سی ہش کر پنہ ہش نش سے سہ روی اس روی موج کر پنہ بچی صحت اور سی نش اگر پنہ ہش سے سہ روی کر اس بچی کر پنہ ماج صحت گرن مجھے مرد پیسن تمہن آپ سکون کتیا گھر مرد پریشان اک سائڈ موج بیک سائڈ زنان تمہن بنو ٹکراؤ پیسن مرد سہ پریشان آگر ماجی ہند بوز گھن زنان نار
زنان ہند بوز گژھان موج ناراض بیٚیہِ کرن پتہٕ مطلب کۭتیاہ مرد چھِ أسۍ وٕچھان تِم چھِ آسان جناب یِمن حظ چھُ پانہٕ ؤنۍ مِزاج یِوان یِمن حظ چھُ پانہٕ ؤنۍ معموٗلی پیٖتر پٮ۪ٹھ ٹکراو گژھان أسۍ کیاہ کرو کاش یِم سانہِ مستورات اگر پنُن گرُک ماحول ٹھیٖک کرن دپن ہے کشُن پھوٚل گژھِ نہٕ زہر پھوٚل بناوُن کیوٗت گژھِ نہٕ فِتنہٕ بناوُن اگر گرن منٛز یہِ مِزاج یی واریاہ تِم ٹٮ۪نشن گژھن ختم ییٚتہِ کٮ۪ن مُفتِین نِش ییٚتہِ کٮ۪ن کوٹن منٛز ییٚتہِ کٮ۪ن وومین کمیشنن منٛز کٕہٕنۍ فٲصلہٕ چھِ آسان بٲژن ہٕنٛدۍ فٲصلہٕ ییٚمِس یہِ زندگی گُزارٕنۍ تٔمسٕے دِمہٕ بہٕ تکلیٖف تٔمسٕے واتہٕ میانہِ ذٔریعہٕ دُکھ میٖٹر چھُ یہِ خانٛدار گژھِ وَنُن خۄدا یُس میٲنۍ خانٛدار یہِ تہِ چھنہٕ کٲنٛسہِ سٕنٛزٕے اور میٖٹر چھُ یہِ کہِ خانٛدارٕے گژھِ وَنٕنۍ یُس مےٚ خانٛدار تُہۍ چھُنہٕ کٲنٛسہِ سُنٛدٕے کِتاب منٛز چھُ لیٖکھِتھ اپنی بیویوں کے ساتھ اتنا اچھا سلوٗک کرو کہ تمہاری بیویاں کہنی چاہیں یا اللہ جیسا میرا شوہر ایسا ہر ایک کو ملنا چاہیے اور مستورات چمان حکم اپنے شوہروں کے ساتھ اتنا اچھا سلوک کرو کہ تیرا شوہر کہنا چاہیے جیسی رحمت مجھے ملی ایسے ہر ایک کو ملنی چاہیے جناب شکل و صورت تو پلو تو فیشن تو میک اپ یہ چھ وقتی انسان چھ زندگی گزاران بذریعہ رویہ ٹپ ٹار چھُ آسان کینٛژس ٹایمس پتہٕ ییٚلہِ اصلی زندگی سٹارٹ گژھان چھِ پتہٕ چھُ انسان سونٛچان أمۍ سُنٛد رویہ کیُتھ چھُ مےٚ سۭتۍ تہٕ میون رویہ کیُتھ چھُ مےٚ سۭتۍ زندگی رویوں پر اور حالات پر چلتی شکل و صورت اور کپڑوں پر نہیں چلتی سٲنِس معاشرس منٛز یِم نٔو نٔے فِتنہٕ شروٗع گٔمٕتۍ چھِ تتھ منٛز چھُ نِکاحن منٛز تہٕ خانٛدرن منٛز بے انتہا فضوٗل خرچی خصوٗصن ییٚلہِ وۄنۍ میریج ہالن منٛز نِکاح گژھان چھِ تتہِ چھُ امہِ کھۄتہٕ زیادٕ طوٗفان یتھ سوسایٹی منٛز تِم انسان یِمن شامس کھٮ۪نس سُم چھُ تتھ سوسایٹی منٛز کانٛہہ مُسلمان بوے کرِ دچھ گوترم لِکھا أسۍ خُرافاتن پٮ۪ٹھ مےٚ اوس راتھ لڑکہٕ ونان دوٚپمو فلٲنۍ جایہِ حظ گوٚو نِکاح تتہِ چھُ صرف میریج ہالس منٛز 7 لچھ رۄپیہِ دِتمٕتۍ میریج ہالس فی چھُ ٲسمٕژ 3 دۄہن 7 لچھ رۄپیہِ تہٕ باقٕے خرچات چھِ الگ فرمو جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم ایمن نکاح برکتن ایسر مونتن کامیاب تری نکاح تو بابرکت نکاح چھُ سُہ یتھ منٛز لوڈ کم سے کم آسہِ سانہِ سوسایٹی منٛز یُس یہِ لیٹ نِکاح کرنُک مسلہٕ چھُ یہِ چھُ بڑٕ خطرناک امکُے نتیجہٕ چھُ کہِ لڑکن تہٕ لڑکین منٛز چھِ غلطی گژھان کاش ییٚتیُک ماحول گوٚژھ بنُن امہِ قٕسمُک کہِ یُتھُے لڑکہٕ تہٕ لڑکی بالین گژھن فوراً گوٚژھ تِمن نِکاح گژھُن واریاہ تِم گۄناہ یِم گژھان چھِ تِم چھِ ہٮ۪کو کنٹرول کٔرِتھ مگر سوسایٹی ہُنٛد انداز چھُ وٕنکیٚنس یہِ کہِ یوٚتام نہٕ لڑکس ڈگری آسہِ یوٚتام نہٕ لڑکس روزگار آسہِ یوٚتام نہٕ لڑکہٕ پنٕنٮ۪ن زنٛگن پٮ۪ٹھ کھڑا گژھِ تتھ چاہے 30 ؤری گژھن سُہ 35 ؤری گژھن توٚتام چھُ نِکاح سوٗٹھ سوزنہِ تَمیُک نٔتیٖجہٕ چھُنہٕ یہِ لیٹ نِکاح گوٚو پتہٕ چھُنہٕ بازے اولاد تہِ آسان کۭتیاہ رِشتہٕ چھِ تِم اتھٕے بُنیاد پٮ۪ٹھ ناکام گژھان واریاہ تھوٚد انسان چھُ اوسمُت علامہ اقبال عظیٖم شان شخص اور خاندان چھُ کٔشیٖر ہُنٛد کٲشُر خاندان یہِ حظ چھُو تۄہہِ پتہٕے علامہ اقبال سُنٛد یُس بُنیٲدی خاندان سُہ چھُ کٔشیٖر ہُنٛد خاندان أمِس اوس مٲلِس ناو نوٗر محمد بٲیِس اوس ناو عطا محمد علامہ اقبالن چھِ 3 نِکاح کٔرمٕتۍ 2 نِکاحن منٛز اوس أمِس ٹٮ۪نشن اور ٹٮ۪نشن اوس امہِ قٕسمُک کہِ علامہ اقبالن چھُ لیوٗکھمُت کہِ انقریٖب مےٚ پاگل ہونے والا ہوں یوٗت ذہیٖن جیٖنیس انسان چھُ ونان مےٚ انقریٖب پاگل ہونے والا ہوں پتہٕ ییٚلہِ تٔمۍ 3 نِکاح کوٚر تہٕ 3 نِکاحس منٛز آیہِ برابر تہِ ٹھیٖک پتہٕ اوس ونان ایسا لگتا ہے جیسے مےٚ جنت میں سُہ کَتہِ اوس نوٚو جمت جنت آمُت سُہ اوس سُے گرٕ مگر چوٗنٛکہِ دۄن بٲژن چھِ پانہٕ ؤنۍ ٹھیٖک اس لیے اللہ مہربوٗ دَپان اب ایسا لگتا ہے جیسے مےٚ جنت میں پتہٕ ہسا پریشٲنی وۄنۍ گوٚژھ نہٕ تہِ گژھُن اولادٕے بننہِ کیٛاہ تقریٖباً ماس ٲس واریاہ زیادٕ گٔمٕژ پتہٕ سوز خۄدایَن اولاد اور دِلچسپ کتھ چھِ کہِ یُس اولاد اوسمُت چھُ جسٹس جاوید اقبال تٔمی چھُ سورُے لیوٗکھمُت کہِ میٲنِس ابا جانس اوس گۄڈنیُک نِکاح یہِ دوٚیِم اوسُس یہِ ترٛیِم اوس میٲنۍ موج گۄڈنِکِس نِکاحس منٛز ٲس یہِ پریشٲنی دوٚیمِس ٲس یہِ پریشٲنی ترٛیٚیمِس نِکاحس منٛز چھُس بہٕ زامُت تٔمی چھُ سورُے لیوٗکھمُت یہِ ییٚلہِ یوٗت تھوٚد انسان فیملی لایف منٛز ڈِسٹٔرب گژھِ پریشان گژھِ عام انسانس چھنہٕ کتھٕے نہٕ اصوٗل چھُ یہِ کہِ پنٕنۍ فیملی لایف بنٲو دۄن بٲژن اگر پانہٕ ؤنۍ مُسکری چھِ آسان تمِکۍ اثرات چھِ بچن پٮ۪ٹھ تہِ پیٚوان تمِکۍ اثرات چھِ صحتس پٮ۪ٹھ تہِ پیٚوان تمِکۍ اثرات چھِ دیٖنس پٮ۪ٹھ تہِ پیٚوان نِکاح مجلِسُنٛد پیغام چھُ یہِ
کہ پنن فیملی لائف بنو کامیاب اور خصوصاً اگر تم معاملات آسان یمن معاملات ڈسپیوٹ ہے گھت ات جناب رسول اکرم صاحب مردن تہ حکم کر پنن مشورات ست کرو کت کر سلو مشورات کور حکم پن مردن سے بلکہ ات فرمو مردن فرمو اکر مشورات درخواست کر یا رسول اللہ صاحب تہذ مجلس مزہ آسان مرد اچھا موقع یہ سان خاطر تھو الگ مجلس پہ جناب رسول اکرم صاحب مشورات خاطر الگ مجلس تھو تک مزہ صرف مشورات صرف مشورات دین اس بیان کر تک فرما حضرت نبی علیہ السلام تصدق نہ صدقہ کرو صدقہ میں سب وچ واریا مشورات جہنمس مس تو بہ کرو یا رسول اللہ بیما یا رسول اللہ وجہ فرمو نمبر اک تھی چھو خاندار سن کفر کر تکفر نل عشیر بخاری چل مجھے حدیث تو چھو خاندار سن کفر کر امک نہ اس کیا کفر کر فرمو لو احسن الى احداکن دہرا ثم رات من کا شید تقول ما رأیتو فکت خیرا قطو اگر چون خاندار پوری زندگی چین تمام تقاض پور کارا پاد اگر کن ساتھ اخ کان چون مطالب حکم تن پور کرے سے کھٹ کر اتوارا نت کیا حسنہ بیارا سمسا نت کیا کرو سے آزدہ میں نت کیا دیو تو سکین سوچک سید سے سنم پھان سید سے سنم انکار کرے یہ فرمو جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم لو احسن اگر چون خاندار احسان کری چیسے دہران پوری زندگی سم رات من کا شیئن پتا اگر سو وشک احتان چیز حکم تم پور کری تقول سو شک کھڑ کری سوانا ما رائی تو فیقن خیرن قطو بشن زہن یاد گارت من کار بشن بشن زہن یاد گارت من سکون بشن میں کیا کور سے بین کتر یہ شونا میں سوری کن کور چینی کتر بھائی میں مستہ سفید کو چینی کتر سو شکونا بشن میں کی کور مطمئن کی جہانگیر بادشاہ سو اکبر بادشاہ سو نیچو اسمت جب چھ پورے ہندوستان پاکستان بنگلہ دیش سر چھ مغل حکومت دو سمے حکمران جہانگیر بادشاہ چھ کشیر بد محمد مگر دفن چھ گروپ سو لاہور امس اس خاندار تو بس نا نور جہاں اک پھر چھ نور جہاں پنس خاندار سو نہ کیا دیت سکے خاندار سو سوری ہندوستان کو بھی چھ حوال تو وں کیا دیم بھائی بے دمن کی مردن گہ ذہنس من روزن کن نت کن ٹائم ہے کہ میں خاندار میں یہ تام دیت تم وز مست بنان تم برداشت کر برداشت کرن بہترین بہترین صفت اگر انسانس برداشت واریا فتن چل گسان مشورات تہ پہ سوچن میون ساری شان توتان یوتان میون خاندار امی سیس بہ اور سمجھ تیل یم وز خاندار یم آلو رسد گو امس مشورات ناوی بدل بدل پہ ون مون وڈو رانڈ ایسی عورت جس کا گچھری یہ وجہ سے اسلام میں کیا کہ یم وز مشورات خاندار گزرے امس حکم سو مگر سور بنا کیا چاہے زندگی ساروی کو بڑ حد سے مول مرن واریا مشکل مگر سب سے بڑا حادثہ نہیں ہے نیچو مرن واریا مشکل مگر سب سے بڑا حادثہ نہیں عورت کے لیے سب سے بڑا حادثہ اس کا شوہر کا مرنا یم وز خاندار یم آدمی رسل گسا پہ چون سمجھ نکاح نکو پیغام چھ کہ پن فیملی لائف بنو کامیاب فرمو جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم نکاح بروٹ چھ انسان ہکن پور دینس پر عمل کرت نکاح پت چھ انسان پور دینس پر عمل کرت واریا دین کا کام چھ تمن پر انسان تیل ہکن عمل کر کے نکاح گیس نکاح بروٹ چھ ہکن تمن پر عمل گیس نکاح اس مرتو اسلام مہر مہر ورائے ہکن نکاح گیس اور اگر کن جائے نکاح پڑھنا یہ مہر ورائے وداؤٹ مہر فرض کرو لڑکہ ویل چھ ونان جناب اشن گنجائش اس ہکو مہر دیت لڑکی ویل چھ اشن ضرورت پنی بچی دمو اس پانے سوری کیا ایسا دوں بغیر مہر کرو سا نکاح یوتھ نکاح پارنا کی نکاح گو مگر شریعت حکم کرن اس کور لازم سے مہر ادا کر نکاح مجلس مز گو فیصلہ نہ مہر لینا ہے نہ دینا اسلام چھ ونان اس کور مہر لازم لڑکی والو اگر مہرک ڈیمانڈ کر نا اس چھ لازم کرن مہر چھ دیون وہ اگر یہ مرد سوال کر جناب یہ ڈیمانڈ کرے تو مہر کوتاہ دون تک شریعت فیصلہ کران تک ونان مہر مثل مہر مثل مطلب گو جس بچی چھ امس بچی ہند اس ہمشہر چھ تمس ہمشہرس یہ کہہ سا مہر دین سوئی مہر چھ دون فرض کرو نکاح مجلس مز گو مشتی مہرو تذکر کرو امام صاحب کور نکاح مہرو کا نہ تذکر لڑکی والوں کا نہ ڈیمانڈ نہ نکاح نکاح مجلس مز آؤ نا مہر اتاس کرے نا اور نکاح پر نکاح گو مگر شریعت چھوڑا ہم نے مہر لازم کر دیا
یہ تیوت مس چیز کہ فرمو جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم اگر کیسے انسان نکاح کور اور مہر اگر ہم اس ادا کرنے کی رات چھن سو زینین کے بشس بشس بدکری مان مبتلا. یہ حدیث مبارک فوزانین کوئی تم سن تعلقات چھن پاک صاف تعلقات کیا سچت مہر ادا کر مہر تیوت مست کہ اگر خدا نہ خواستہ کیس مرد کیس خاندار چھ پنہ زنانے مہر ادا کورمت اور گزرو یہ مہر ام سن پراپرٹی گھس توتام تقسیم یوتان مہر یہ وصول کر گی گھس مہر وصول ام پتہ گھس ام سن پراپرٹی تقسیم اور پراپرٹی تقسیم گھس امس مستورہ تمس تیس گھس اس قرآن تھومت قرآن مز واتو نسا صدقات نحلہ پنہ مستورات دزو مہر بڑ خوش یہ من واہ گھر مز اک بڑ خریبی سو گو مہر دتمت پہ نیو خود نیس واپس زان اثر پہ دپان مہ کور زنان زیور تک ہو زمین نش خیال بہ پہ ناؤ بہت سہ کیا تھا پہ ناؤ یہ زیور ہم سن تم سندس زیورس یل سے زمین ہوت تو پنہ ناؤ کیا تھا دس سو نا تم سن بل اگر تم سن تم سندس ناؤ سن اجازت مستورات مستورات امی مالک یہ اختیار امس سکس دیتن مت دیتن مردس اختیار کہ مجبوری اگر آس سہ ہکہ امس مطالبہ کرتھ اس مہر چاہے سو کیش چاہے سو سون چاہے سو جیولری سو دے مگر بطور قرض اور امس واپس ادا کرن قرضس مجھ بیا اصول تہ اصول ڈیٹیلس من سمجھا ونکس مشکل لیکن شارٹس من تھو بنت فرض کرو مستورات نش زیور خاندارس پی مجبوری یہ ونان بہ کن یہ زیور بلا بہ کر پنی مجبوری پور پہ دے ثے واپس وچہ صورت اخ صورت خاندار ونان یہ بہ کن زیور بہ دمے پونس دم صورت تم تل زیور دتن خاندارس اخ بی بروٹ کن فرق اگر ام مستورات پان زیور کن دتن رقم پنس خاندارس آئندہ امس خاندارس سہ رقم واپس کریں اور ات نقصان گومت فرض کرو مستورات نش ترا پون خاندار ونان یہ دے سان کیا دن فلین جائے چھ مجبوری دن یہ بہ کن اتنی دمائے بہ پوس ام کن ترا پونٹ یہ آئے فرض کرو دون لچھن ام تل زہ لچھ دن امس وری بعد دہی وری بعد یہ رقم واپس کر یہ زہ لچھ تم وز آسان پونٹ تم وز یہ ترا پونٹ یہ دون لچھن حکم چی ث کر زیور امس حوالہ سہ دت زیور قرضس مز امس واپس سو زیور کر یا تو فرق کاش اگر پن مستورات سمجھت ہکو ہکو تم بن تنش زیور سہ ہک انویسٹ کرت کھ جائے کرک انویسٹ پنس مرس دس پنس بس دنس خاندارس دون پوس تلاؤ چال اور یم انسان ام سند زیور روٹ امس حساب تا بس کاروبار کر زنان تر مے ات مت مت نفع نیر امس رت پت رت میں یوت نفع دن لیکن یہ مزاج کشیر من مہر علاو باقی تسان ہند تک اڑین جائن ناؤ تھا تھان اڑین جائن بدل ناؤ شرعی حکم کہ اس تھان تھی ہوان تو دان یہ کرو صاف مسل یا ونو یہ گفٹ یا ونو یہ امانت اگر یہ امانت تیل گھس لڑکی والن ذہنس من روزن کہ اس کیا سا یہ امانت یم سات لڑکس خوش کر سی واپس سہ ہک واپس نیت تم وز گھس انکار آن کیا ام دن بطور امانت بطور استعمال کرنا سکن مالک آپ اور یا ونو یہ ہسا گفٹ تیل واپس آئندہ تیل ون بچی ہسا سج پن تون تو سون تون اس چیز مے دت سہ مون بہ اگر پن کان چیز دم امس امام صبس یا تو گفٹ تیل بنو یہ مالک یا تو امانت تیل امس استعمال کرن تو واپس کر اس لیے پنہ بچی امس پنہ نوشے پنہ خانداری مہر علاوہ باقی کان چیز دان تک تھو نس تھان یہ لفظ تھان نہ اسلامس مز لفظ تھان نہ اسلامچ ٹرم نہ قانونی ٹرم نہ فقی ٹرم یہ کشیر مز یہ لفظ تھان تھان بہ من جیولی نہ اک دہ جج سوز غیر مسلم جج تم بلونس بہ کورٹس مز گون گوس بہ حرانی ام کیا بلونس بہ سہ ات بن جناب معافی دینا بس کیا بات ہو گئی دپان جناب یہ واقعہ کیس بہت سمجھ بہ کیا کر
یہ وکیل چھ ونان یمس دی حکم وکیل چھ ونان یمس دی مطلب اس کیا کیس دپن یہ تھان پتہ چھ ونان میں نے سوچا آپ کے مذہب میں یہ تھان کس کو دینا ہوتا ہے یہ وکیل کہتا ہے اس کو دے دو وہ کہتا ہے اس کو دے دو آپ بتاؤ آپ کے مذہب میں یہ ہے کس کا پچ میں ونا بہت سوچا تھان ایسے کہاں کپر تھان یا سے راؤ گولڈ میرے بھائیو پنی معاملات کا سب بالکل صاف تھا کن جائے گس نہ کہاں ڈیفیکٹ ہو سکتا پنی معاملات جیسے تیز سارے بزرگوں پر شاخ اہلی گزرمت میں سوچنا مولانا محمد عیسیٰ یہ پانی خانداری مانا کہ نکاح گسن بھی اس نے گنجائش تمہیں چھ نکاح گومت مہر چھ ادا گسن نہیں اور بشو سے جہاں سے سید گزار بس زندگی مہر چھ ادا گسن نہیں خانداری چھ نہ تلان با تھی خاندار چھ نہ مشن گنجائش سچ اس ونگر نہ گنجائش ہے تو مسئلہ کیا ہے تو لوت تو چونکہ مسئلہ چھو اگر میں گنجائش ہے نا مگر مسئلہ چھو لہذا سچ ونا شس ونا دمن لہذا چھ مسئلہ یہ کہ چونکہ میں چھن گنجائش بہک مہر ادا کرے سکار مہربانی جس سے مکان چھ یہ گوئی سے مہرس مس خاندار سنت ہماری آسا دیکھو اگر تو سوری مکان میں مہرس مجھے میں کہا چھو مہر کھلال بنے اس مکان اس مجھے آسا لگو خاندار سنت روڑ تھا سا مہر بگو سا بری نما سا خدا سے پکڑ چشد مہر ادا کر بہ دبنا بالکل میرو پن مہر خاندار وہ درا گیا مکان چھ چون قبضہ چون نبر چھ کرا رنگ میں چھا اجازت بات اندر کیا اس مکان چھ چون خاندار سنت آسا اندر ٹھیک چھ ساو وی اندر یہ سب وائی بہت اصلی مسئلہ مسئلہ چھ وی کہ مکان چھ چون میں اس مہر بکایا سو کور میں ادا وی اسلام میں کرا حکم پن خانداری ہند رہائشوں نے انتظام کر سے روزنوں کے انتظام بشرا مکان سے بجائے اس کے کہ بغاس محلس مز کو مکان کرائے چھانے خاطر اسے سے درخواست کران یہ مکان دت میں کرائے سے چون مکان رات کو کرایہ پر آسمان بساون بہ پانی خانداری خانداری چھ تو بشن سمجھ اس کیا ورا میں تا بوسس ونا نی کہ مکان چھ چون اسلام میں حکم کران پنس بوسس کھن چنوں کے انتظام روزنوں کے انتظام سوشل میں چھ اور مکان کن جائے یہ مکان چھ چون چاہے کہ کنے چاہے کہ کرایہ دے چاہے کہ کیا ساتھ کرے مشن کن جائے مکان چھانڈن کہ مکان چھانڈ بساون پر آیا بجائے اس کے کہ بس فلن بسے چھ درخواست کرن بجائے اس کے کہ ہم اس جو مکان کرایہ پر بدل بھی کہیں تے چتر میں مکان کرایہ پر مکان چ چون کرایہ دار کو میں بغیر کرایہ ادا پوچھ چون ام پا جو چون کھن چانو کو سوچ میں اسلام حکم کر میں کن چون ادا کروں پور زندگی چ مولانا اس اصل پانی خانداری مہر ادا یہ کرایہ ادا اسلام قانون چھ یہ اچھا بجے دمن ہے اسلام چ یو سخت اسلام چھ سخت اسلام چھ اصول اسلام چھ رول اسلام چھ اخلاق بہرحال پنی فیملی لائف گھس کامیاب بنا بہر علاوہ یہ کیسا ہے ہینو دن کی رواج شروع یہ کیسا اتھے کن چیز کشیر مجھ رواج دس گوز ہیون جن گل بیورز بے کیا شونا تھا ورتاؤ یہ ورتاؤ جو اس ٹھیک کر سو ورتاؤ مطلب چھو اگر یہ قرض چھو تیل چھو نا علاوہ رٹو اگر یہ مدد چھو تیل گیس نا ذہن اس مزاہ تن ایم کوتا ہو ایس کوتا ہو اس دوت مطلب ایم کوتا ہو جیلی میں پنی طرف یمس پنس بھائیس مدد کو دنکے شمس کھان روی بچی چھو سا لڑکا چھو میں طرف ہوگا مجھے مدد تیل چھو میں ذہن اس مزاہ تن ایم کوتا ہو میں کوتا ہو اس نمو تا ایم کوتا ہو میں اس مزاہ ساس روی این اونا ساس کن ایم اون علاو اگر ایم تے ساس ہون دبنا اچھا ایم کو چھوڑ تے ورتا ہوگا اس ٹھیک پر سمجھو نہیں کہ پھر چکاروں اور آسمان اگر کن جائے غلطی چھے سکلتی کس دور کا سنگ اور یہ تین علماء نے سے ذمہ داری تم سمجھاون امتس کہ جناب یہ ورتاو کرنک صحیح طریق کیا چھو اور آتما تم چیز سے گز نہ گز ام پچاس پر فیملی لائف شروع کر رہی سو فیملی لائف سے کامیاب بنا رہی وہ کہنا شاید نکاح پارو نکاح پارنا اس میں اسلام و اصول تھومت بچی ہو نکاح ہے کہ توتا ہم کسی جوتا نہ بچی پانا اجازت دی حتیٰ کہ مول تے ہے کہ نہیں اس پر بچی ہو نکاح کری جوتا نہ بچی اجازت دی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم جہاں مقدس ترین صاحب زادی حضرت فاطمۃ الزہرا رضی اللہ عنہ یعنی کائنات صاحب کو تز مسو فرمو جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم فاطمہ تو بیزا تو کبھی دی فاطمہ میرے جگر کا ٹکڑا فرمو سیدہ تو نساء اہل الجنہ فاطمہ جن دنیا اس میں سادہ اچھی تم چسری حضرت فاطمہ سے اولاد کشیم رشو اسلام آمد وزیر شاہ حمدان سو سادہ تو مسئلہ امی حضرت فاطمہ رضی اللہ عنہ خاندان کا
تمن بروش سید شرف الدین عبدالرحمن یزری کشیر مت اسلام آمد یہ گھر یہ تمام مسلمان سمجھن کہ کشیر مت اسلام کت کن آمد بہت بڑ ذمہ داری اصل پہ سمجھو اسلام کت کن آمد کشیر مز کمو بزرگو قربانی دسمس اور ات مجھ دوبارہ ذہنس من جمع کہ یوت گوس اسلام وات یوت گوس خدا سن دین وات یس خدا سن مہربانی تمہن بزرگن قربانی اور نہ خبر کھا جائے کس طرح کیا گوچ پت ووت مند اسلام گنک شخص یم مند اسلام سو سید عبدالرحمن بلبل دم شخص یم سن ذریعہ مند اسلام پھیلو سو گو سید میر سید علی ہمدانی شاہ ہمدان دشوئے سادات آمت یہ سادات تلی حضرت فاطمہ تو حضرت علی عثمان الدین کا رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی رضی اللہ تعالیٰ جوان گڑھ جنگ بدرس مزہ کارنامہ انجام دیکھ حد نشمس موت نشس موت ہم شہر سچ مگر مکہ شریف حضرت علی رضی اللہ تعالیٰ مدینہ شریف زٹھ بوائے سہ حبشہ مز اکیلا حضرت علی رضی اللہ نہ مکان نہ روزگار کہین نہ مگر ہوبر جوانی زندگی امس دیکھ مشور ثہ حضور ہند خدمت مز تم کر درخواست یا رسول اللہ مجھے رشتہ دے دو مگر ہمت چند بس اکس تر کر درخواست میری طرف ثر مگر کہیں ہمت کر کہ اللہ کے نبی کی خدمت پہ جا کر کہیں کہ حضرت حضرت علی رضی اللہ عنہ طرف آمد رشتے کر دوں قبول کہیں ہمت لاسٹس روز حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ مشورہ تھی دیا ثس پانے ہمت کرتے کرتے بہرا سب جو ہے بروٹ کے نبی علیہ السلام برو کر حضرت فرما زبان سے کیا دیں کیا حکم حضرت علی رضی اللہ عنہ کہہ نہیں سکے خاموش حضرت فرما مان سے کیا دلیل کیا حکم چھ خاموش حضرت نبی علیہ السلام فرمو مش باسان سہ رشتس آمت حضرت فاطمہ سے تم حضرت فاطمہ کا رشتہ منگنے آیا تو حضرت علی رضی اللہ عنہ کو تم پھٹ اور رکھ شرمند وہ تو ترا بس یہ تجھ کو ان پتہ ہے دیگر نماز دیگر نماز بعد چھ نبی علیہ السلام کھڑا کے فرمو ابو طالب سن نیچو علی یہ میں رشتہ آمت میری بچی حضرت فاطمہ سن بش تسلیم بش مزور منظور پت فرم ان سے محروق کر سا انتظام پت حضرت علی رضی اللہ محروق انتظام کر گویا مول تحت نے پنی بچی ہوں نکاح کر جو تم نے اجازت ہے اجازت سے مست جم اس مور امس بچی اجازت ہے مول اگر اجازت ہے بوائے ہے اجازت پتر ایسے مام ایسے کہاں محرم انسان گوس گھن امس بچی نش تمہیں پرسے گھبرا چون نکاح چھ کر چون گھس آن اجازت اد ہے نکاح کر جبر ہوں کر لڑکی چھ رضامند مول ہے جبر کر بخاری شریف مجھ حدیث فرمو جناب حضرت جناب رسول اکرم صاحب نے مبارک خدمت مز گئی اک لڑکی حاضر تم کور عرض یا رسول اللہ میون مول یسان فلین جائیں نکاح کر مگر بس تیار وی یا مل سن مان کہ میون فرمو چون یہ مان مل سن جبر چاہے لیکن امی مطلب چھ یہ کہ سائیں بچے گھن ان کنٹرول تو یپر کن تم خوش کر تپر کن کر پانے لو میرج ہر گز نہیں فرمو جناب رسول اکرم صاحب فرمو ایما امرات نکحت بغیر اذن ولیہا فنکاحها باطل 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 یس بچی پانے پان کاستہ سے جوڑ پانے بھی نکاح کرنے کا طرح لو میرج کورٹ میرج فرمو تم سے نکاح باطل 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 لا نکاح الا بولی خاندان والے پانے کتنے نیر بچی نکاح کرنے کا طرح یہ بچی پانے پہ دوستی کرنے خطرہ بتاؤ سے نکاح کر بتاؤ چھپیا ہر گز نہیں یہ بچین تام یہ میسج واتا تم بچین پہ پن پان کنٹرولس مجھ تاؤن پن پان مالس ماج ماتحت تھو لڑکن تہ پہ پان مالس ماج ماتحت تھو لڑکین تہ اور مالس ماج حکم یہ کہ یہ جائے مناسب یہ جائے لڑکہ تو لڑکی رضامند آن تم گھس مطمئن گھن اچھ اسلام بیلنس کورمت نہ دیکھ فل اختیار مالس ماج کہ بچہ مانتن یا مات مانتن اچھ کر نہ دیکھ فل اختیار لڑکس تو لڑکی یا جائے خوش کرو تا جائے کرو مول مشن کہین تچ یہ غلط یہ غلط بیلنس گھس گھن بہرحال ونکس نکاح پار مسجد میں نکاح پار بابرکت عمل اللہ تعالیٰ بنائن یہ رشتہ کامیاب اور یہ رشتہ گھن اللہ تعالیٰ کر تہد رشتہ جلد سے جلد مقدر اور نکاح مجلس مجھ آپ لڑکہ سند طرف وکیل تو لڑکی ہند یا لڑکے پار موجود اگر لڑکے نکاح مجلس میں موجود سہ گو بہتر اور اگر لڑکہ سند طرف وکیل ہے سو لڑکی وکیل چھوڑ اتھے کن لڑکی ہند طرف وکیل یس مجلس من یس نکاح مز بچی ہند طرف اس انسان وکیل بے گواہ تم یہ برو کم چلا شاباش اینو دشن
اس بچی شناو شاید ادینا، بچہ شناو زاہد. اچھا آتا ہے ماشاء اللہ، بہت بہت آسان، بہت خوش. بچی سے ادینہ اب سے طرف چھو بکیر تو چھو بکیر تو چھو فادر، بہت مبارک بہت مبارک. واریہ نکاح مضمون چاہے سے مول چھونا کم نہیں کس کا پردہ پانی بچی پانے میں شاہ اجازت اچھوں کیے من چھو جب بھی جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم پانی بچی پانے پس جو نکاح کرمو مسلمان کیا من چھے پانے گو بہت اچھا تو چھو بھی بچی اجازت خدمت اچھا بچی سے موجود الحمدللہ الحمدللہ سم الحمدللہ تو شو اس بچی طرف بطور وکیل بہت خوب بطور وکیل سے تو ڈیسائیڈ کرو کہ مہر کیا اس مطابق اچھے زصورت شکل نمبر اکھ یہ کیسا یہ مو ان متاسی تو سست اصلی شکل نمبر ز اش بنت ڈیسائیڈ ہمت کرت جتا ہے اس مہر سچ سچ ہے اصلی تو کیا چھو ونا یت مست بہت خوب تون فرماؤن چیزیں کہ ڈسائڈ چھن کہیں مگر یہ کیسا جمع ان متعائے سے سوشو تو تسلیم بطور باہر لڑکے سے در مطاف شفاف کریں مادر چھن تو موجود جناب تو کیا فرماؤن آز تام یہ کیسا تو علم سوری آز یہ جو کن یہ کیسا تو علم سوری یا سوری بطور باہر تو شو یہ تسلیم سچاہے کم سے کم ایسے یہ کیسا سو ایسو سوری تسلیم بہت خوب واریہ مبارک آپ مشہور لڑکس تھی مبارک لڑکی سے مرس ماج مبارک کہ لڑکس تو مری اور دوی مبارک چھو کہ تہ چھو دیوان یہ سوری بطور شرع نہ کہ بطور رسم یہ وز سوری یہاں چھو مہر ڈکلیئر کرنا اور مطلب گو اس دیت یہ چیز سوری بطور شریعت آج برخلاف اگر یہ چھو مہر یہ گو تھان یہ مطلب تھان جو ہے بطور رسم یہ وز دین چھو سو کیسے دیوان اس شرعی اصول مطابق بہت مبارک جناب مشاء اجازت ہے بپار کو خطبہ میں چاہ اجازت پر خطبہ لڑکے اندر تو ایسا میں اجازت خطبہ پر نقشہ میں اجازت عدیلہ بچی سے موجود مجلس مز سچے ہر مسجد میں موجود واریہ اصل انشاءاللہ چونکہ تم سے طرف چھو تو وکیل یہ موجود تم سے طرف ایسا اجازت اجازت کو ثبوت چھو بطور وکیل چھو تو موجود ٹھیک چھو الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعه من يطع الله ورسوله فقد رشد ومن يعصهما فانه لا يضر الا نفسه ولا يضر الله شيئا قال الله عز وجل في كتابه العظيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما قال النبي صلى الله عليه وسلم النكاح من سنتي وقال النبي صلى الله عليه وسلم اربع من سنن المرسلين وفيه النكاح وقال النبي صلى الله عليه وسلم ايمن النكاح بركه ايسره مؤونه او كما قال عليه صلوات وتسليم صدق الله نورا عظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين جناب محترم تو چھو پنی بچی مسمات عدیلہ سے طرف بطور وکیل ہمیں بچو نکاح کران تو اس لڑکا سے یوس یہ نکاح مجلس میں موجود چھو تات مہرس بدل یوس مہر یہ طرف اوڑ چھو ادا گمت اڑان کے سیم پت کن ادا یہ کیسا جمع اونمت سو سوری کو انکلوڈ مہرس مزن اخ مہرس بدل چھو تو پنی بچو نکاح کران یت مجلس من یت مز پان بچی بوزان تی چھا ام سو نکاح کرو تو یمس لڑکا سے یمس ناو چھ زاہد
صحیح قربہ نکاح مسمى زاہد مسمات عدیلہ تہن طرف چتون فادر بطور وکیل تاک محرز بدل اس تہن طرف ادا گمت چھو اور اڑانا گیس بے ادا تاک محرز بدل چتو یہ نکاح قبول کرون یت مجلس مز کروا قبول کروا قبول تسلیم الحمدللہ مسمى زاہد یہ بنے و شرعی خاندار مسمات عدیلہ یہ بنے امس شرعی وائف امس لڑکس پر چھو فرض تو لازم سو کری پنی مستورہ سے بہترین سلوک پور زندگی گوسنا امس اندر کا تکلیف نہیں بچی بات امس بچی پر چھو فرض تو لازم سو کری پنی اس خاندار سے بہترین سلوک زاہ گسنا امس اندر کان پیا قدری گسن کان گسنا کان تس غلطی گسن یم سے امن دوری ار گیسی دشوینی پر چھو فرض دشوی چھو مسلمان دشوی خدای سے بند دشوی جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم امتی دشوی چھ پنس مریس ماجی گوبر خان خان میں دشوی نے پر چھ لازم تم بناون پنی فیملی لائف کامیاب اس کرو یہ ان کا تو سوئی دعا یس دعا اتس موقع پر کرم چھ جناب رسول اکرم اللہ تعالی دین یہ اندر سب خوب برکت خوب کامیابی اللهم الف بین قلوبهما الفتن تام اللہ مجمع بینهما وباری فی زواجهما اللہ باری فی زواجهما وجمع بینهما بالخیر اللہ مجمع بینهما بالخیر یا اللہ یہ دے رشتت بار یا برکت یا اللہ ان کو اچھے اخلاق عطا فرما ازدواجی زندگی کو کامیاب بنانے کے لیے یا اللہ آپ خود ان کی تربیت فرما یا اللہ شوہر کی طرف سے بیوی کے ساتھ شفقتیں ہوں اور بیوی کی طرف سے شوہر کے ساتھ محبتیں ہوں یا اللہ اس کے نتیجے میں دونوں خاندان خوش رہیں گے یا اللہ ان دونوں خاندانوں کو خوشیاں نصیب فرما یا اللہ یہ نکاح گمی تہ نکاح بناؤ ہر طرح کامیاب یا اللہ یمن نکاح گسنے تہ نکاح کر جلد سے جلد نصیب اور مت کر جائے کامیاب رشتہ نصیب یا اللہ یہ نکاح اس مسجد بناؤ بابرکت مجلس یا اللہ اسمن یمس یم تمنا یم خواجات یم ضروریات یم سیری ضروریات کر پور یا اللہ یہ اچھی رزگارس میں سے بیت یا اللہ بار یہ کانت کا ایسی نیک انسان یا اللہ اخ نظر کرم اخ نظر کرم اخ نظر کرم یا رب العالمین یا اللہ یم بے شمار سانی بچی انتظار اسمان سے یا اللہ تمن تو سوچ جو یا اللہ یم بے شمار سے نوجوان لڑکے جوانی مش مگر وہ چھو سن گسا نکاح گسنو یا اللہ تو نکاح تے بناو سہل تو آسان تو تان کر جی من بچن حفاظت یا اللہ یم چی چینس نبی صوبن امتی یا اللہ یمن جوان ایمان استے حفاظت کردار استے حفاظت صحت استے حفاظت یا اکرم الاکرمین دین تو دنیا کا رخ شاد آباد یا اکرم الاکرمین جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم یم دعا کرمی پور امتس خاطر تم تمام دعا کر سین اس حق قبول سبحان ربک رب العزت عما یصفون سلام علی المرسلین.